роҳи ӯ марг гирифта наметавонад. Бинобар ин чӣ подшоҳ бошӣ ва чӣ вазир, чӣ мулло бошӣ ва чӣ эшон, чӣ бой бошӣ ва чӣ камбағал, чӣ ҷавон бошӣ ва чӣ пир, чӣ тоҷир бошӣ ва чӣ кам фақир, фарқ надорад. Вақте муҳлат буд шуд, аз ҷониби Худо намоянда меояд ва дар гӯши инсон садое мезанад: аъузу биллаҳи минаш шайтонир раҷим, я айятуҳан нафсул мутмаинна ирҷиъи ила роббики розиятан мардия фадхули фи ибади вадхули ҷаннати. Вақте ҳамое ки инсон вақташ буд шуд, инсони мемирдагира вақти соату фурсаташ тамом шуд, малоика аз ҷониби Парвардигор мебиёд, дар гӯши ӯ ин оятро мехонад: банди Худост, тайёрӣ бин, банди Худо, омода шав, банди Худо, акнун лаззати дунё чӣ қадаре ки истифода бурдӣ, акнун дар даҳони ту, дар коми ту талх мегардад. Бинобар ин лиҳоз Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам гуфтанд: вақте марг меояд, хуштарин лаззати дунё дар коми инсон талх мегардад. Бинобар ин агар азизон мефармоянд, ки агар як инсон дар ин рӯи замини Худо 1000 сол умр бинад, дар ин 1000 сол ягон бор дарди сар ақаллан нашавад, дар ин 1000 сол ақаллан оддитарин касал нашавад, дандонаш дарде накунад, гӯшам дарде накунад, ақаллан сардард нашуда бошад, мисли Фиръавн. Надид Фиръавни кофир дарди сар ро, ҳазрати Мавлои Пирмон мегӯяд, надид Фиръавни кофир дарди сар ро, надид шаддодиёнаш чашми тар ро, ба Одам тавбаи инна заламно. Фиръавни кофир дар тӯли ҳамин қасоли ҳукуматдориш ягон бор ин мутакаббири малун ақаллан дарди сар нашудай. Бубинед, Худованд чӣ қадр ӯро иззат дода буд. Шаддоди бадбахт ақаллан як бор чашмаш тар нашуда, як бор гирья накарда, Худо ӯро ягон бор гирён надуроварда. Чунон лаззат доштанд дар дунё. Ҳазрати Одам ала набийна ва алайҳи салоту вассалом баъде ки аз ҷаннат ронда шуду берун шуд, 500 сол гирьяву зора кард, гуфт ки раббана заламна анфусана ва ин лам тағфир лана ва тарҳамна ланакунанна мин алхосирин. 500 сол бо ин дуо худша ба Худо наздик кард. Бинобар ин лиҳоз ҳар ки дар дунё чӣ лаззате дошта, инсон агар 1000 сол дар дунё умр бибинад, ки дар ҳамин тӯли умри 1000 сола як бор дарди сар набинад, тамоми асбоби шароиту зиндагӣ барош муҳайё бошад, субҳидам намози бомдод дар як самолёт сувор шаваду равад, агар дар Дубай чойи саҳар хӯрад ва самолёти нав сувор шавад, биравад, дар Амрико чойи нисфи рӯзиша хӯрад ва нисфи рӯзӣ як самолёти дигар сувор шавад, дар Англия ё Франсия чойи бегоҳиша хӯрад, бо тамоми лазоизи дунё агар ҳамин минвол 1000 сол зиндагӣ кунад, ба муҷарраде ки ҳамун лаҳзае ки малакулмавт рӯпарӯ шавад, ин 1000 солина лаззат дар комаш талх мегардад. Ба муҷарради дидани Азроил, ба муҷарраде ки малакулмавт пушти даруш биояд, бо ду та намояндаш меояд. Ҳар вақте ки малакулмавт Азроил ала набийина ва алайҳи салоту вассалом барои қабзи рӯҳи бандаи муъмин ё фосиқ мебиёд, ду та малоика аз ҷониби Худо ҳамроҳ шай: яке малоикаи раҳмат, дигаре малоикаи азоб. Барои инсони муъмин, барои инсони мусалмон, барои инсони худопараст, барои инсони гӯяндаи калимаи ла илаҳа иллаллоҳ Муҳаммад расулуллоҳ, барои инсони намозхону ҷумъахону масҷидрав малоикаи раҳмат меояд бо ҳамроҳи Азроил. Аммо барои инсони фосиқу фоҷиру кофиру бедину мунофиқ малоикаи пурдаҳшати азоб меояд, ки чӣ ҳолати вазбин аст, бародарони азиз. Бинобар ин Расули Акрам гуфтанд, вақте در خانه هاتان پدرها یا مادرها، ماماها یا باباها میگذرن از دنیا، از مرده اونا نترسه، نگریزه از مرده، رو بالای سر آنها این منظره را تماشا کنه که امروز این مرد مرد، فردا نوبتی منه، پس فردا نوبتی کسی دیگه است. بنابراین خواهیم نخواهیم به مرگ مواجه میشیم، خواهیم نخواهیم به عزرائیل دست به گریبان میشیم، خواهیم نخواهیم به سراغ من و شما ملک الموت خواهیم نخواهیم میبیاد. امروز یا فردا یا پس فردا یا پس فردای دیگه است، هر وقت مناسب دید خداوند او ملک الموت ما را سراغ کرده میبیاد. اگرچه ما از ملک الموت که گریخته نمیتونیم، بالفرض هو تقدیر گریختیم، اگر مبادا از ملک الموت اگر در ستاره های آسمان برآمده بجا شویدم، ملک الموت شما را مییابد، شما از چنگال او خلاصی ندارید. بنابراین حضرت مولای پیرمان سید قلندرشاه عجیب این منظره را بیان میکنن، من تبرکا از زبان ایشان میخوانم انشاءالله. حضرت پیرمان میگوید که هر زمان میزند این پیک اجل بر در ما، این صداها نرسد هیچ به گوشی کریما. عزرائیل چنگ به جان میزند ابلیس به ایمان، از پی تابوت سواریم کفن چادری ما. از پی رفتن ما ناله کنند خویش و تبار، از همه بگذرد و آه پدر و مادری ما. قصر و ایوان به مال و زر خود می نازی، قصر و ایوان به مال و زر خود می نازی، زر و سیم از دیگران خشتی لحد بستری ما. می روی خواب درونی لحدی تاریک و تنگ، می روی خواب درونی لحدی تاریک و تنگ، پر شود خاک در این کاسه فرقی سری ما. ای جنون مشکل در پیش تو غافل افسوس، ای جنون مشکل در پیش تو غافل افسوس، تا خبردار شوی بشکند بال و پر ما، تا خبردار شوی بشکند بال و پر ما. بنابراین لحاظ هر سال هر وقت که شد فرصت که آمد همین منوال رفتن میگیریم. اینک مانند عباد الله فردا با نوبت من، پس فردا با نوبت کسی دیگر است، هم تو رفتن است. وقت همایی که پروردگار فرمان صادر میکرده است که بنده من گیره بیای نزد من، ملک الموت برای روح بنده مؤمن می آید با همراهی نماینده رحمتش از جانب خدا. کار ملک الموت یک چیز است برادران، فقط گرفتن برآوردن روح از بدن است. روح ملک الموت می برارد، بنده مؤمن روحش از بدن جدا میکند، دست ملائکه رحمت میتید. پیش از آن که روحی بنده مؤمن از جسد بیرون شود، پروردگار از بالا فرمان میکند که برای بنده مؤمن من که الان پیش من می آید، براش از بهش هم کفن برید، هم خوشبویی های خوب برید. آنایی که روحش از بدن جدا شد، تا اینه که ملاها و قومها این جسد کفن کنن، شما روح از بهش کفن پوشانید و با بهترین خوشبویی های بهش او را معطر و خوشبو کنید، آهسته آهسته روحش به پیش من بیارید. بنابراین وقتی روح بنده مؤمن میبرد، تا زمانی که ما این جسد کفن کنیم و شویم و جنازه کنیم و لحد بریم، روح الکی پیش خدا میرد. در همون کفنی هایی که از بهش فرستاده شد، خوشبویی هایی که از بهش فرستاده شد، او را خوشبوش میکنن، کفن های زیبای بهشتی را میپوشانند، بالا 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 دست ملائکه ها تا نزد خدا میرود. وقت همایی که جسد درون لحد میبریم، بعد جنازه پرسیشی درون قبر که سر شود، پروردگار فرمان میکرد که روح بنده مؤمن دوباره بازگردانید، بر در لحد در جسد گذاره، جسد با روح دوباره در قبر پرسانی کنید. بنابراین روح بنده مؤمن آسته آسته با بالای دست ملائکه ها کتی از بالا باز آمده در جسد داخل میکنند. در درون قبر جسد با روح میپرسند. اگر منافق و کافر و فاسق باشد این منظره براش چگونه است؟ وقت همایی که روح از بدن میکشد، عزرائیل علی نبینا و علیه الصلاة و السلام میگفت از ای روح پلید، از این جسد بدبوی پلید بیرون شو و به طرف خدای مقتدر و توانات روانه شو تا اینکه این خدا روحی تو را محاکمه میکند. الان این خدایی که تو به او باور نداشتی، این خدایی که تو را اطاعت و فرمان برداری نمی کردی، انا همون خدا روحی تو را محاکمه میکند. اکنون برو از بدن افلاس این بنده به طرف صاحب روانه شو. بنابراین روح به طرف اصلش باز میگردد. وقت همایی که میگیرد از جسد بیرون میکند، دست ملائکه عذاب میتید. ملائکه عذاب تف و لعنت زیاد میکند از بدبویی این روح. همه ملائکه های آسمان این روح، این بدن، این جسد نفرت میکنند، دعای بد میکرده. پروردگار برای این جسد منافق یا کافر یا فاسق کفن از جهنم، از آهنای در آتش سرخ کرده شده، از اون بدبودترین خوشبویی که یعنی به اصطلاح عطرهایی که بوی بد دارد، از خون و زرداب و چرک و افلاسی اون تیار شده است، در جهنم براش فرستاده می شود. از همون استعمالش میکنن، از همون بدنش میشکن، بوی بدش هفت آسمان بالا را بدبو میکند، افلاس میکند. ملائکه در حقش دعای بد، خدا تو را رسوا کند، خدا تو را از این عالم دفع کند، خدا تو را نیست و نابود کند. ای روح پلید، بوی تو ما را ناخوش کرد، بوی بدی تو ما هم ناراحت کرد. از روی چی؟ از روی به عبادتی و بدبختی. حضرت به دل غایب لسان، خدا رحمت کنه، اولیاء کلام بودن، میگوید که مرده 100 ساله در تابوت هجران بوی گرفت، مرده 100 ساله در تابوت هجران بوی گرفت، مردشوی حسن کجا است که زنده بر گورش کند. خیلی دو مصرع شعر است، لیکن مفهوم و معنای بسیار وزبین داره. برادر عزیز، مرده 100 ساله در تابوت هجران بوی گرفت. شما تعجب میکنه که چه مرده در درون تابوت بو میگیره؟ این نیست. مرده گفته انسان میگن، یک انسانی که در طول عمر 100 سال زندگی میکند. مرده 100 ساله انسانی که 100 سال در دنیا زندگی کنه. عمر امت رسول صلی الله علیه وسلم اخیرش 100. برادر عزیز، از 100 اوسو میگذشتگیش کمی در کمه، 110 روه، 120 روه، 1000 یا تا نیم تا میروه، باقی مانده اینا 40 و 50 رفته ایستاده است، 40 و 50 رفته ایستاده است. لیکن اگر مبادا یه انسان 100 سال در همین زمین زندگی کند، مرده 100 ساله، یه انسانی که 100 سال زندگی در تابوت هجران، تابوت گفته من این بدن میگن، تابوت هجران بوی گرفت. چی بوی گرفت؟ روح انسان بوی میگیرد. مرده 100 ساله، یه انسانی که 100 سال در دنیا زندگی کند، خدا را عبادت نکنه، نماز نخونه، روزه نگیره، حلال نخوره، حلال زندگی نکنه، عرق بنوشه، زنا بکنه، دروغ بگویه، غیبت بکنه، آدم بکشه، فلان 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 کارا را بکند، یعنی این یک جسد بدبوی میشد. 100 سال اگر همین خیلی زندگی کند در تابوت در تابوت هجران، انا همین در درون بدن همین روح بوی میگیرد. مردشوی حسن کجا است که زنده بر گورش کند؟ یعنی حضرت مولا میگه که مردشوی حسن گفته که غساله نمیگه، میگه مردشوی کنی واعظ، کنی داملای حقگو، کنی سخنور سخنگویی که به آیت قرآن، به احادیث پیامبر صلی الله علیه وسلم، به امر معروف، به نهی منکر، این بدن افلاس بشوه و تازه کنه، دوباره در همین بدنش گذارد. یعنی انسانی که در این طول 100 سال نه امر معروف شنیده، نه امر معروف کرده، حتی شنیدنش هم نمیخواست. بعضی ها حتی شنیدن هم نمیخواد. ما در جامعه داریم در انسان هایی که نمیخواد که امر معروف بشنوه. اگر مبادا یگان واعظ عالم علمای امر معروف بکنند، یا او عقیف مانده، یا او فناتیک در نظر او، یا او افسانه‌گوی است، یا سفسطه‌گوی هست. حالا که امر معروف نه از منکر، وقتی قال الله قال رسول الله میشه، او سخن خداست و او سخن رسول خدا است. بنابراین شنیدن او فرض و واجب است برگردن چی؟ شنونده ها. بنابراین رسول الله صلی الله علیه وسلم، حضرت امام اعظم رحمت الله علیه همین سخن از زبان حضرت رسول صلی الله علیه وسلم میگه که مبین که کی میگوید، ببین چی میگوید. اگر یک کودک نابالغ هم حاضر اینجا بخیزه بگه اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم، در گردن همه ما واجب است که گوشش کنیم. میگه ما نگه نظر نمیکنیم که کودک نابالغ است، وقتی اعوذ بالله من الشیطان الرجیم میگه این معلومش از کلام خدا گپ میزنه، بنابراین فرض و واجبه که شما گوشش کنید. شرط نیست که حالا خیلی که حاجی با گفتن برای ما شرط نیست عالم بودنش، همین که نماز ما بخونه، امر معروف کرده بتونه، ما را به طرف خدا و رسول بخونه، ما اطاعتش میکنیم. حضرت عمر فاروق رضی الله تعالی عنه وقت خلافت قبول کرد در مدینه منوره بالای منبر برآمدن، اولین روز کاریشان به سوی مردم نگاه کردن، گفتن ای مردم، من خداوند نصیب کرد که امروز دویم جاینشین رسول صلی الله علیه وسلم شدم و خلافت خدا بر من نصیب کرد، رهبریت خلافت. اگر من در دین خدا، اگر در اسلام کامل، در دین کامل شده پروردگار یگان چی را کم کردم یا زیاد کردم، شما با من چی معامله میکنه؟ یعنی اگر بچه که خرابک ای پیش اتگی فکش خیست از همیان خود شمشیر عمر کشید، گفت یا امیر المؤمنین با علمی شمشیر متر راست میکنم. احسنتم بارک الله گفت. بنابراین لحاظ من و شما با بنده خدا هستیم، همه حالت اطاعت از الله باید داشته باشیم، همه حالت اطاعت رب و پروردگار بود که مبادا که مرگ بیاید به نزد من و شما دست خالی نره. به همین خاطر میرزا عبدالقادر بیدی میگه مردشوی حسن کجاست که زنده بر گورش کند، همین روح بگیرد آر تاب بتید، تازه بکند، اصلاحش بکند در دنیا، به صلاح ابدیش بیارد، دوباره در همین جسد برد تا روزی که مرگ ایره بگیره به تای خاک ببرد. بنابر جسدی که اگر بدون اطاعت خدا و رسول نزد درون خاک می رود، وای بر حالش است برادران عزیز. بنابراین رسول صلی الله علیه وسلم گفتند که 4 خصلت است که باید در انسان باید باشد. 4 خصلت، از این 4 خصلت باید انسان مسلمان استفاده کرد. چون من و شما بنده الله هستیم، الله سبب آفرینش هم در قرآن بیان کرد. چرا خداوند من و شما را انسان آفرید؟ اعوذ بالله من الشیطان الرجیم و ما خلقت الجن والانس الا لیعبدون. ما نیافریدیم انسان و جن را مگر برای عبادت و بندگی. خداوند تکلیف بندگی را فقط برای انسان و جن عطا کرد، اما باقی مانده مخلوقات کره زمین ذکر خدا میکنند، اما عبادت و بندگی را، تکلیف بندگی را فقط بالای 2 صنف مخلوق گذاشته که انسان دیگر جن. من و شما تکلیف بندگی داریم، باید عبادت خدا را بکنیم، از خدا بترسیم، خدا را شاکر و صابر و عابد باشیم. این 4 خصلت همچون بنده چی است برادرای عزیز؟ یکم، بنده دعوای بندگی داریم، باید عابد باشیم، یعنی عبادتگر، خدا را عبادت بکنیم، خدایی که لا اله الا الله میشناسیم شه، خدایی که قل هو الله احد میشناسیم شه، خدایی که الله الصمد میشناسیم شه، خدایی که بی نیاز است، بی مثل است، بی مانند است، او بزرگ است، مقتدر است، جبار است، قهار است، ستار است، حکیم است، حاکم است، رحمان الرحیم است. با همین صفاتهای بزرگ خدا را میشناسیم، این خدا را باید عبادت کنیم.